سرکار اپݨے کندھے پاک دا سہارا ݙتے، ٻڈھڑی جو ہئی، ضعیف العمر جو ہئی، حضور دے کندھے پاک دے سہارے دے نال ہتھ رکھ کے تلے اتری ݙاچی توں۔ سرکار مدینہ صلی اللہ، میرے ول ݙکھائے، نبیاں دے نبی، امام الانبیاء، جیندی چادر مبارک دا قسماں رب نے قرآن وچ چائن، حضور نے چادر مبارک میں وچھا ݙتی اپݨی اماں کوں ٻلہاوݨ دی خاطر۔ اندازہ تاں لاؤ، کݙی تئیں تے میں ایویں کیتے؟ ایمان نال آکھیں۔ کݙی رات کوں کم کر کے ڳیا ہوویں، بابا ستا پیا ٻڈھڑا بھاݨے دے وچ ڈنگراں دے نال ستا پیا ہووے راکھی واسطے، بابا تاں والا راکھی واسطے ہے نا۔ ٻولیندے نہیں یار۔ سبحان اللہ۔ نوجوان عالیشان کمرے ستا پئے، بابا مچھریں دے وچ ستا پئے۔ ہݨ ٻڈھا جو تھی ڳئے، بابا جو ڳالھ کریندا ٻیٹھا ہووے بزرگ، ہݨ نوجوان دی ایسی کوئی تربیت تھئی کھڑی ہے، جݙاں دی انگریزی آئی ہے گیٹ میٹ، کیا دن، بابیا ہݨ توں چپ کر، بندے کوں ٻولݨ ݙے۔ بھئی اے بندہ نہیں، بابا توں چپ کر، بندے کوں ٻولݨ ݙے جنوں۔ کمال ہے بھائی ظفر، توجہ ہے نا؟ بندے کوں جنوں ٻولݨ ݙے، اے بندہ نہیں بھائی۔ او صرف ڈنگراں واسطے، راکھی واسطے ہے۔ میݙے مٹھے نبی ݙٹھے، حضور امت کوں درس ݙتے، اماں تے ابے دی خدمت ہی کریندی۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے غلام حضور ڳئے نوں ٻڈھڑی دے کول، اپݨی چادر مبارک وچھا ݙتی ہے، او بی بی اتری ہے، نبی سئیں پکڑ کے ٻڈھڑی کوں ٻلہائے۔ ہݨ میرے ول ݙیکھسو، ایویں حضور دے چہرے مبارک تے ایویں ہتھ ٻیٹھی پھریندی۔ جیویں چھوٹے ٻال کوں ماء ہتھ پھریندی، کئی ویلے ہوٹھیں کوں پکڑ کے بوسہ ݙیندی ہے۔ سرکار دے پاک رخساراں تے ہتھ ٻیٹھی پھریندی ہے ٻڈھڑی جو ہئی۔ آہدی سوہݨا، تہاݙا بچپن ہا، کیویں تہاکوں غسل ݙیندی ہم، کیویں دھویندی ہم، کپڑے پویندی ہم، اڄ تاں جوان تھی ڳئے۔ ماء ماء ہوندی، اوندے کول پچھ، جیندے جگر دا ٹکڑا ہے، پتر دی چٹی ݙاڑھی توڑے تھی ڳئی ہے۔ ماء روٹی کھاندی ٻیٹھی ہے، پتر توڑا روٹی کھادی کھڑا ہووے۔ ماء دا دل آہدے، میرا ٻچہ ݙو گھراہ میرے کٹھے تاں کھاویں۔ پتر آہدے، اماں شرم آندی۔ آہدی، وے میرا پتر، میرے واسطے تاں رات ڄمی۔ ایویں ہے نا، ایمان نال آکھائے۔ توں میرے واسطے تاں رات ڄمی، تیکوں شرم پئی آندی ہے۔ میں تاں آہدی ہاں رات ڄمائے، میرے کٹھے ݙو لقمے کھاویں ہا، ݙو گھراہ کھاویں ہا، میں ٻڈھڑی دا دل خوش تھی پووے، میں ٻڈھڑی دا دل باغ و بہار تھی پووے ہا، میں دعاواں ݙیواں۔ عرض پیا کریندا، نبی دے غلامو، نبی دے پاک چہرے تے ہتھ ٻیٹھی پھریندی ہے۔ وے کیݙی شان والی او بی بی، کیݙی شان تے مقام والی او بی بی ہے۔ نبیاں دے نبی دے چہرے تے ہتھ ٻیٹھی پھریندی ہے تے نبی سئیں کوں پیار ٻیٹھی گھندی ہے۔ کہیں ویلے نبی دے پاک رخساراں تے لب لیندی، کہیں ویلے سوہݨے نبی دے لباں مبارک کوں چمدی، کہیں ویلے سوہݨے دے پاک نبی دے ہتھ مبارک کوں ٻڈھڑی چمدی ہے۔ پیار نال چمدے نہیں ماما، ہتھ چمدے چا۔ جݙاں او بی بی مسلمان او نبی سئیں دے ہتھ مبارک چمن، نبی سئیں دا چہرہ مبارک چمن، نبی حال ٻیٹھے ونڈیندن۔ پاک ابوبکر صدیق کوں لا کے جتنا صحابہ ٻیٹھے ہن، او ایویں نگاہاں انہاں دا اݙائیاں، اے کون شان والی بی بی ہے، اے کیݙے مقام والی بی بی ہے، جیڑھا مصطفیٰ دا چہرہ ٻیٹھی چمدی ہے۔ اللہ دی ذات دی قسم، او صحابہ جاں نظراں اݙائیاں، لجپال نبی کافی دیر تک ٻڈھڑی نال حال ونڈیندے رہین۔ تے حضور فرمایا، اماں جی سوہݨا، گھر ڄلیں ہا، اپݨے نونہہ کوں ݙیکھیں ہا، خدمت دا موقع ݙیویں ہا۔ نبی پئے فرمیندن خدمت دا۔ جݙاں نبی فرماوے خدمت دا موقع تے تیکوں میکوں وی چاہیدا ہے۔ اماں خدمت دا موقع ݙیویں ہا، سوہݨے نبی پاک چا کیتے، اوں بی بی کوں اٹھائے تے ایویں ہتھ مبارک حضور نے پکڑ کے ایویں بغل اچ نپے تے گھن ڳن اپݨے حجرے مبارک۔ نبی سئیں دے گھر والیاں تشریف فرما ہن، خاتون جنت سئیں، حسنین کریمین دی پاک اماں تشریف فرما ہن۔ سارے استقبال کیتے، اوں بی بی کوں ٻلہائے، ول نبی سئیں اپݨی چادر مبارک۔ اندازہ تاں لاؤ، اندازہ تاں لاؤ۔ جیڑھا نبی دشمن کوں چادراں وچھا ݙیندے، او اماں کوں کیویں نہ وچھا ݙیندے؟ گالیاں دیتا تھا کوئی، دعا دیتے تھے، ارے دشمن جو آ جاتا، کملی بچھا دیتے تھے۔ دشمن کوں حضور چادراں وچھا ݙیندے ہن، تے اماں حلیمہ جیندے تن دا حضور نے ݙدھ مبارک پیتے، اوکوں کیویں نہ چادراں وچھا ݙیندے ہن۔ حضور نے چادر وچھائی ہے، اے بی بی ٻہہ ڳئی ہے۔ حضور دے گھر والے حال حویلہ ونڈݨ شروع کیتے۔ حضور فرمایا، عائشہ! جی سوہݨا۔ فرمایا، میری اماں حلیمہ ہے۔ ہائے، نبی روندے وی ہن، نال ݙسیندے وی ہن، ایں ٻڈھڑی دے میرے اتے وݙے احسان ہن، میری خدمت کیتی ہے۔ مسلمانو، اڄ کافی دیر تک بیوی ٻیٹھی رہی ہے، آکھݨ لڳی، میرا سوہݨا، میکوں اجازت ݙے، میں ہݨ ویندی ہاں طائف دے اندر، سفر ٻہوں دور دراز ہے، مدینے طیبہ تے سئیں کوں ملݨ واسطے آئی ہاں۔ اماں دا دل جو، اماں ٻڈھڑی دا دل جو ہا، ونڄاں ݙیکھاں، میرے پتر دی جھوک کیویں وسدی پئی ہے، مدینے کوں رنگ لڳا پئے۔ ٻڈھڑی جݙاں ونڄݨ لڳی ہے، نبی سئیں دے گھر والے کیا کیتے؟ ستوں دا اٹا، کجھ تحفے تائے، کوئی یمنی چادر، اے تحفے وچ ݙتے نے، ڳنڈھڑی سامان دی بݨ ڳئی ہے۔ تے جݙاں پیش کیتے نے اماں حلیمہ دی خدمت وچ، بھائی کالو توجہ کریں، اللہ سلامت رکھے میرے سڄݨو، نبی کریم صلی اللہ علیہ وسلم جݙاں ڳنڈھڑی مبارک ایویں کٹھی کیتی ہے تے چاوݨ لڳن، ایویں ہتھ پائے ٻڈھڑی، آہدی سوہݨا میکوں ݙے۔ سئیں فرمایا، اماں، ساری کائنات دا وزن چا سڳدا، تے اماں ٻڈھڑی دی ڳنڈھڑی ڳٹھڑی نہیں چا سڳدا۔ میݙی اماں، توں سفر توں آئیں، میݙا حق بݨدے تیری خدمت کراں۔ قربان ونڄاں سوہݨے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلامو، میرے آقا کریم نے ڳٹھڑی او خود چاتی ہے۔ مسلمانو، اماں حلیمہ دا ہتھ مبارک پکڑے، حضور گھدی آندن، صحابہ منظر ݙیہدے ٻیٹھن۔ جݙاں حضور باب جبریل دے گھر ٻاہر پہنچن تے اونٹھڑی تے ٻیٹھی ہئی، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پکڑ کے اماں کوں اونٹھڑی تے ٻلہائے۔ اے بزرگ ہووے ابا تے اماں کوں اٹھاوݨا ٻلہاوݨا نبی دی سنت ہے۔ سرکار دے غلامو، جݙاں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اونٹھڑی تے اوں بی بی کوں ٻلہائے تے آکھے، سو میݙا لال آئے، ڳٹھڑی میکوں چا ݙے سامان دی۔ سئیں فرمایا، کائنا اماں، میں تیکوں راہ لیندا، جے تک تیرا دل آکھے میں تیرے نال ڄلدا۔ مسلمانو، تساں ݙٹھا ہوسی جݙاں اٹھوال مہار جݙاں اٹھ دی پکڑیندے، کیویں پکڑیندے؟ میݙے کملی والے نبی آقا علیہ الصلوٰۃ والسلام او مہار اپݨے مونڈھے تے لپیٹی ہے۔ مسلمان، ولھیٹ کے جݙاں چلݨ لڳن، ڳٹھڑی سر مبارک تے ہے۔ حضور سفر وی کریندے ویندن، مڑ مڑ کے اپݨی اماں دے چہرے دو ݙیہدے ویندن۔ او نبی ساکوں درس ݙتے، ابے دا چہرہ ݙیکھݨ عبادت ہے، حج مقبول دا ثواب ہے۔ تاں میݙے مٹھے نبی نال نال سفر وی کریندے ہن تے اماں دے چہرے دی زیارت وی فرمیندے ہن۔ صحابہ فرمیندن، اساں پچھوں ٹردے ڳئے ہیں، چھپ چھپ کے، لک لک کے، ݙیکھوں تاں سہی حضور کے تک ایں ٻڈھڑی کوں راہ لے۔ فرمیندن، مدینے طیبہ دی حدود دے ٻاہر حضور صلی اللہ علیہ وسلم ڳن تے مڑ مڑ کے ٻڈھڑی دو ݙیہدے ہن تے زیارت وی فرمیندے ہن۔ آہدن، اماں، تیݙے ونڄݨ دا وقت قریب آ ڳئے، کوئی حال تاں سݨاویں ہا، کوئی پراݨی ڳالھ تاں سݨاویں ہا۔ او جݙاں کٹھے حضور دے رہی ہئی تے حضور دی خدمت اوں فرمائی ہئی تے حضور پچھدے ہن، اماں، کوئی پراݨی ڳالھ سݨاویں ہا، کوئی دل دا حال تے راز ݙساویں ہا۔ آہدے، سوہݨا، کیا ݙساواں، جیلے وی اٹھدی آں، جیلے ٻہندی آں، تاں دلبر کوں یاد کریندی آں۔ اٹھدے ٻہندے ویلے تاں محمد دے گیت گاندی آں۔ ماں وی ماں ہئی مگر بیٹا وی بیٹا۔ نبیاں دا نبی، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جݙاں مدینے دی حدود تک پہنچن تے ٻڈھڑی آہدے، میݙا لالا، پیدل سفر کیا کر کے آئے وے؟ میں نہیں چاہندی تہاکوں تکلیف تھیوے، تساں واپس ول ونڄو۔ جݙاں واپس ولݨ دا بی بی مسلمانو آکھے نا، میرے مصطفیٰ کریم دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ اتھائیں اماں سیدہ آمنہ یاد آئی ہے جو اڄ اے کھیر پلاݨ والی اماں وی چلی ویندی ہے۔ حقیقی جیڑھی اماں ہئی، او تاں پہلے چلی ڳئی دنیا توں۔ اتھائیں حضور کوں اپݨی اماں آمنہ یاد ہے۔ اندازہ تاں لاؤ سڄݨو۔ صدیق اکبر سئیں فرمیندن، جݙاں حضور صلی اللہ علیہ وسلم روانہ کیتے نا، حضور ول ملین ہوں ٻڈھڑی کوں، بڑے پیار بھرے انداز نال ملین، پیار بھرے انداز نال گفتگو فرمائی اے۔ اوں بی بی حضور کوں دعاواں ݙتن۔ حضور نے ہوں بی بی کوں دعاواں ݙتن، اوں بی بی نے میرے مٹھے مدنی کریم کوں دعاواں ݙتن۔ اندازہ تاں لو، پیو ماء دا پیو ماء ہوندے، ول اولاد وی اولاد ہوندی ہے۔ اے میری ڳالھ یاد رکھائے، حلال جݙاں کما کے کھویسو، مزدوری کر کے کھویسو، رزق حلال کما کے جݙاں کھویسو، خون پسینے دی کمائی جݙاں کھویسو، انشاءاللہ ٻیٹھا آہداں، اللہ دی عزت دی قسم، پتر وی تیݙے فرمانبردار ہوسی۔